نشر نخستین برنامه خبری رو در سال 2019 استودیوی مرکزی رادیو آزادی تقدیم شما میکنیم. شعله گلخوجه هستم. درود. نخست توجه کنید به سرخط موضوع امروز 2 ینور. توجیکэйр تا 5 январ کاملا پرواز نمیکند. یگانه شرکت دولتی ҳавопаймоҳои توجیکستان جدول نوی پروازهایش را ترتیب میدهد. روزهای تلخ مهاجران در سخاروои Маскав باشندگان боздоштгоҳ شکایت میکنند. حامیان حقوق بانگ اضطراب میزنند. Надо сказать, что там قبل از همه باید گفت که این مهاجران را با سبب و بی سبب میزنند. جلالوف در این باره با تفصیل نقل کرد. تقریبا همه باشندگان این مرکز مورد لطوکوب قرار میگیرند. تقدیر سیمکورت‌های 250 سومانی چی شد؟ 1 январ مهلت موقتی منع فروش سیمکورت‌ها با نرخ نو انجام یافت. مشتریان هیچ آگاهی نگرفتند. شرکت ملی ҳавоии توجیکэйр گفت که موقتا پروازی هواپیماها به برخی سمت‌ها را باز می‌دارد. در این باره صبح 2 январ خدمات مطبوعات این شرکت با نشر یک اظهارات خبر داد. در این بیانیه از جمله آمده است که شرکت هوایی مجبور شده است با دلیل‌های تجارتی به جدول پروازهایش در ماه январи سال 2019 تغییرات وارد کند. عزیز خیرالله‌یев سخنگوی این شرکت میگوید تا 5 январ یگان پرواز به یگان جا انجام نمی‌شود. Sababаш онҷода намислим кӯканеч ки рӯйпади масъалаи сахтбисёрии рейсҳо рӯйпади ниҳози мо аз назар гузарондастем кадом рейсҳоро ҳар рӯза монем кадом рейсҳоро умуман ки бисёр растхочон аз бахочон зиёдтарон аз банд гирем кадом рейсҳо аз тоания умуман як рӯзи аввали солда як пайи аналитикие барои мо ما خودمون باید یک نقشه نوشته کنیم که در اساس آن توسعه فایده یابیم. شرکت توجیکэйр در مجموع به 11 شهر خارج از توجیکستان و 2 شهر در حدود کشور پروازها انجام میدهد. اکثر این پروازها هفته یک بار صورت میگیرند. تا این دم پروازها به مسکو همه روزه انجام میشد. حالا شرکت تصمیم گرفت که پروازها به پایتخت روسیه بعد 6 январ از سر گرفته شوند. شرکت توجیکэйр در حال از قطع موقتی پروازهایش در برخی از خطسیرها خبر داد که اواخر سال 2018 پرزیدنت توجیکستان در یک جلسه حکومتی از کار آن انتقاد نمود و امر داد که فعالیت شرکت را بسنجند. شماره قربانیان ترکیش در بینای استقامتی مگنیتogorsk روسیه به 16 نفر رسید. جسدها را از زیر خرابه‌های بینای فرو رفته بیرون آوردند. سرنوشت 25 نفر دیگر از جمله 3 کودک توجیک با مادرشان معلوم نیست. عملیات جستجویی و نجاتی ادامه دارد. کنسول توجیکستان در یکاترینبورگ گفت 2 روز است در محل حادثه هستند و آماده‌اند که به شهروندان ضرر دیده توجیکستان کمک‌های ضروری را برسانند. کمیته تفتیشاتی روسیه فرضیه عمل تروریستی در مگنیتogorsk را رد کرد. فرضیه اصلی ترکیش گاز طبیعی گفته می شود. امروز در چلیابینسک روزی معتمل شده است. در روسیه میمانیم. لطوکوب، تحقیر و شرایط بد سانیتاری. در چنین وضعیت باشندگان بازداشتگاه موقتی سخاروو در روسیه نگهداری میشوند. در مؤسسه‌ای که مقامات مهاجرتی روسیه از آن نمونوی نام میبرند، مناسبت کارمندان تا حد بیرحمانه است که مهاجران را به خودکشی ټیله میدهد. بعضی از بازداشت شده ها که در اصل هیچ جنایت نکردند ماه‌های دراز در شرایط مثل زندان به سر میبرند. گزارش را در این باره تغییری سفر تقدیم میکند. حامیان حقوق و حقوقشناسان در روسیه از لطوکوب شدن مهاجران در بازداشتگاه موقتی سخاروو بانگ اضطراب میزنند. اساساً در این مرکز مهاجران نگهداری میشوند که به حقوق ویرانکنی مأموری متهم شدند. برای مثال راه را نادرست عبور کردند. قبل از همه باید گفت که این مهاجران را با سبب و بی سبب میزنند. جلالوف در این باره با تفصیل نقل کرد. تقریبا همه باشندگان این مرکز مورد لطوکوب قرار میگیرند. содержащийся там иностранный гражданин. بجز از ضرب و شتم پیوسته و بدون سبب باشندگان مرکز را برای ویران کردن رجه بازداشتگاه و یا ناراضگی کردن از رهبریت آن لطوکوب میکنند. قضای حاجتی آنها در نزد چشمان دیگر باشندگان و از زیر دوربین کامرای نظارتی صورت میگیرد. Это учреждение должно
отличаться более мягким режимом. این مؤسسه در قیاس با دیگر بازداشتگاه‌های معمولی باید رژیمی سبکتر داشته باشد. اما متاسفانه شرایط نگهداری در آن بدون مبالغه به لاگرهای استالینی شباهت دارد. یعنی غیر انسانی است. بیشتری بازداشت شده ها از شکایت کردن می ترسند چون که با گفته آنها ماموریت بلافاصله جزا می دهد. بختیار جلالوف شکایت نوشت. بختیار را همان لحظه با کامرای یک نفری انتقال دادند. با دست و الکتروشوکر می زنند. همچنان از تجربه به اصطلاح لامکه نیز استفاده می کنند. با این وسیله اراده آنها را می شکنند. ما را در ماه نوامبر سال 2017 هنگام وارد شدن به مرکز پاسبان آن با نام رم زد. حامیان حقوق اطلاع گرفتند که بختیار جلالوف بر زمین نگهداری در حجره یک نفری دیگر بار لطوکوب شد. برای کمک به او ماشین یاری تجلی دعوت کردند، اما ماموریت گفته است که جلالوف به پزشک نیاز ندارد و ماشین را به مرکز راه ندادند. من یگان معلومات را درباره لطوکوب شدن جلالوف دسترس نکردم. حالا در مرکز وقتی خوراکخوری نصف روزی است. تا جای من میدانم جلالوف وضعش خوب است و خوراک میخورد. ما خودمان دکتر داریم. او از یگان چیز شکایت نکرده است. در همین حال بختیار کریموف یک مهاجر دیگر را که نیز لطوکوب کردند استخوان‌هایش شکسته است. با گفته حامیان حقوق این جوان راه رفتن نمیتواند. با سبب‌های نامعلوم وکیل مدافع را به نزد کریموف راه ندادند. با من گفتند که باید این مسئله با رهبریت هماهنگ کرده شود. تا آن وقت مرا به نزد کریموف راه داده نمیتوانند. این البته بهانه بیش نیست، چون که به نزد جلالوف که به فرق از کریموف جراحت نبرداشته بود من به مشکل در آمدم. قهرمان دیگری ما خواهش کرد از او نام نبریم، چهرهش را نشان ندهیم. آلتینبک قرغیزتبار شهروندی روسیه است. وقتی بازداشت او شناسنامه نداشت. کارمندان ملیسا در پروتکل با او نام دروغین را نوشتند. دادرس هنگام بررسی پرونده آلتینبک را به مرکز سخاروو فرستاد. او نیز به مثل دیگر بازداشت شدگان مورد بدرفتاری قرار گرفت. اکنون آلتینبک تلاش دارد که بدرفتاران طبق قانون جواب بگویند. آنجا زندگی سگان است. خوراک خوب نمیدهند، آدمان را میزنند. خود مرا نیز تنها برای آنکه از همسایه‌ام سیگار پرسیدم 20 نفر زدند. اکنون ماموریت بازداشتگاه سخاروو باید به درخواست رسمی حقوقشناسان و سازمان‌های حامی حقوق پاسخ بدهد. اگر قضیه تا به دادگاه برسد آنگاه دادستانی و مقامات حفظی حقوق نیز دست به کار می‌شوند. برمیگردیم به تاجیکستان. دیروز مهلت موقتی منع فروش سیمکارت‌های 250 سومانی به پایان رسید. قرار بود نرخ نهایی سیمکارت‌ها را در تاجیکستان یک گروه کاری مخصوص معلوم و به حکومت پیشنهاد میکرد. اما ظاهراً در نرخ سیمکارت‌ها هیچ تغییراتی صورت نگرفته است و به مشتریان نیز هیچ آگاهی فرستاده نشده است. در حال حاضر نرخ یک سیمکارت عادی در شرکت‌های موبیلی تاجیکستان 10 سومانی و بیشتر از آن نرخ دارد. تابستان سال گذشته تصمیم مقامات درباره 250 سومانی مقرر نمودن ارزش سیمکارت ناراضگی مردم را به بار آورده بود. میرزا خالقزاد موضوع را ادامه می‌دهد. نرخ سیمکارت ها که گفته میشد به 250 سامانه رسانیده میشد و تقریبا تا 2 ماه این بحث همچنان ادامه داشت. حالا به اطلاع خدمات علاقه تاجیکستان خدمات ضد انحصاری و شرکت های موبیلی تاجیکستان به تغییر گذاشته شد، یعنی مثل قبلی همونی که در ابتدا بود دیگر نرخ ها به تغییر به فروش گذاشته میشوند. امروز نماینده خدمات علاقه تاجیکستان در صحبت بدون میکروفون با رادیو آزادی گفت که بعد از بررسی های زیاد در کمیسیون مخصوص حکومت تاجیکستان به این نتیجه رسیدن که نرخ سیمکارت به تغییر گذاشته خواهد شد. و نماینده خدمات ضد انحصاری نیز با رادیو آزادی گفت که اون نامه‌ای که یک ماه قبل به حکومت تاجیکستان در مسئله بررسی قیمت 250 سامانی سیمکارت پیشنهاد شده بود تا حال حاضر که 1 ینوار آنها دسترس نکردند و طوری گفته می شود این چیز همچنان مثل پیشینه باقی خواهد ماند.
نمایندگان شرکت‌های مبیلی تاجیکستان میگویند اگر در صورتی که در آینده تغییرات پیش آمد آنها 10 روز قبل مشتریان خود را در جریان میگذارند. مسئله سیم کارت یعنی نرخ سیم کارت در ماه آگوست بالا شد و نرخ آن گفته میشد که تا به 250 سامانی رسانیده میشد، اما در آخرهای ماه آگوست یعنی 2 روز قبل از رسمی شدن نرخ 250 سامانی سیم کارت ها پرزیدنت تاجیکستان در یک جلسه حکومتی این مسئله را باز داشت و آن را به حکومت تاجیکستان واگذاشت تا اینکه این مسئله را بررسی کنند و در نزد حکومت تاجیکستان تحت رهبری آزاد رحمان کمیسیون مخصوص تأسیس داده شد و طی یک ماه آن بررسی کرده شد. طبق یک نماینده این کمیسیون در صحبت به ما گفت یعنی نرخ سیم کارت ها از روزنامه بررسی کمیسیون گرفته شده است و در روزهای نزدیک یعنی دوباره با بررسی گرفته نمی شود و همون انتظاراتی که مردم تاجیکستان داشتند یعنی که بدون تغییر گذاشته شود حالا به طور موقتی مسئله به همین گونه باقی مانده است. شما برنامه خبری رادیو озодӣ رو тамошо доред. ҳасиб, панир ва чарм аз қутос чорводорон дар манотиқи кӯҳии қирғизистон ки барои зистани инсон хеле душвор аст тавонистанд як саноатеро аз парвариши ин чорво ба роҳ монанд. гузориши баъдии мо дар ҳамин бора нақл мекунад. мардуми кӯҳистони қирғизистон ба шароити вазнин, ҳавои сард ва рӯдҳои яхзада тоб меоранд, зеро чунин шароит барои парвариши қутос беҳтарин ба шумор меравад. қутос ҳавои сардро дӯст медорад. аз ин рӯ мо дар фасли тобистон ба кӯҳҳо мебароем, зимистон каме ба поинтар мефароем, вале тавре гуфтам зимистон мо аз паси онҳо меравем. феълан мо дар баландии 3250 метр қарор дорем. суюмбек тунқатаров бо ҳамсараш гулнора бойбосинова ҳаёти худро пурра ба парвариши қутос вобаста кардаанд. дар баробари гӯшт, пашм ва шир, ҳатто тапаки қутос барои пешбурди ҳаёт дар кӯҳистон зарур аст. тапаки қутос аз ангиш дида қавитар аст. мо тамоми сол тапаки қутосро барои гарм нигоҳ доштани хона истифода мебарем. тапаки хеле зиёд зарур мешавад. дар ҳамин ҳол вобастагии чорвопарварони қирғиз аз вобастагии чорвопарварони дигар қавму миллатҳо фарқ дорад. масалан ҳаёти чорвопарварони кӯчманчии русия, ненецҳо ва ёқутҳоро берун аз пода наметавон тасаввур кард. фарҳангу ибодати ин қавмҳо ба парвариши чорво пайваст аст. аммо қирғизҳо аз ин ҳол берун ҳастанд. тунқатаров ва ҳамсараш коргари ширкати хусусии қирго мебошанд ки ба парваришу истеҳсоли маводи кишоварзӣ машғул аст. ман феълан ба парвариши 250 қутос машғул мебошам. барои парвариши ҳар як қутос ман 70 сом ва ё $1 ба даст меорам. ман ба ёварам ҳар моҳ 1000 сом маош медиҳам ки ба $150 баробар аст. худам моҳе то 3000 сом касб мекунам ки ба $420 баробар буда барои пешбурди рӯзгор кофӣ аст. барои як ҷумҳурии собиқ шӯравӣ ки бо камбуди ҷойи кор мувоҷеҳ буда мардуми зиёдаш барои рӯзгузаронӣ ба муҳоҷират мераванд, парвариши қутос кори хуб ба шумор меравад. раиси ширкат ҳам бовар дорад ки тақозо ба гӯшти қутос афзоиш хоҳад ёфт. қутос дар табиати пок ба сар мебарад ва аз ин рӯ гӯшташ поктарин ба ҳисоб меравад. тақозо ба гӯшти қутос рӯз ба рӯз афзоиш меёбад. дар мағозаҳои қирғизистон 1 килограмм гӯшти қутос ба маблағи 280 сом ё худ $4 амрикоӣ ба фурӯш меравад. ва сар аз 1 январ намояндаи ӯзбекистон Владимир Норов иҷрои вазифаи дабири кулли созмони ҳамкориҳои Шанхайро бар уҳда гирифт. соли гузашта дар ҷаласаи 18-уми сарони кишварҳои созмони ҳамкориҳои Шанхай ки моҳи июн дар шаҳри Синдаои Чин барпо шуд, Владимир Норов ба ин мақом пешбарӣ гардид. ӯ намояндаи Тоҷикистон Рашид Олимовро иваз хоҳад кард. барномаи хабариро барои имрӯз хулоса мекунем. нашри навбатиро баъди 24 соат дигар тамошо кунед. то он замон сомонаи радиои озодӣ www.ozodi.org ва ҳамчунин саҳифаҳои мо дар шабакаҳои иҷтимоӣ дар хидмати шумост. навору гузоришҳои видеоиро дар озодӣ видео ютуб бубинед. то мулоқоти фардо. худо нигаҳдори ҳар яки шумо азизон бошад.